میں تے گدڑ نہیں۔ اے توں کون ہے؟ او گدڑ، میں ہکو آہدا پیا، توں کون؟ ڄاݨدی ہے کیڑھا پرزہ ہے؟ پرزہ ہے، جی۔ ہاں، خیال ہے، خیال ہے۔ اے جھوٹو نا۔ ہاں۔ اے لڳے جو پن آخر ٹکٹ بھر کے اندر سے اساں اتنا جھوٹ تھوں۔ آ بابا سݨ، اور کیا؟ ٹیسٹ چیک کر رہی۔ ٹھیک ہے۔ ببر شیر ہے، نیل گائے ہے۔ اے پورا لسٹ ہے۔ اے وی تہاکوں ایں ویڈیو ݙکھیسوں۔ ول اے ݙیکھو، اے وی لسٹ ہے، اتھاں وی کونجاں۔ ہاں غفار، کیا کرݨا کھڑے؟ میں ایݙو کوئی رستہ ڳولݨا پیا، ہک میں ایہا چاہنا ہی کونج۔ کیوں؟ کونج دا یار میکوں وݙا شوق ہے۔ اللہ دا پتہ، اے تے پالتو کریندے نے۔ پالتو ہن بھاویں جیویں ہن، میکوں ہک ایݙا گھنوا ݙے۔ او سجی، اے نہیں ݙیندے، اے پارک ہے اللہ دا بندہ۔ یار ہک ݙیویں کتنا اجڑ ڈھکی پن۔ چڑیا گھر ہے اللہ دا بندہ، ݙیکھو تو سہی کتنا خوبصورت لڳدے پن۔ اتھاں آ کے ساکوں ݙیکھݨ توں ملدن۔ اساں زندگی اچ کونج کائنی ݙٹھی، ایویں اݙردے ہن، ٹپدن، ٹپدن۔ توں کیا کریندیں کونج گھن کے؟ میں کونج گھن کے نا انڈے کڈھویسیں؟ انڈے کڈھویساں، ٻچے کڈھویساں انہیں کنے۔ ہاں۔ میں انہیں کنے وی ڈھیر کرساں۔ ݙیکھ سہی ساریاں سکیاں لڳ ڳن، چھوڑیاں تلاں داݨے کائنی۔ نہ وے، سہی ڈھڳ پئے، ڈھڳ پئے، ݙیکھ پاݨی دا تلا ہے۔ کڈھی ہوئی خوراک ولا کھاندیاں کھڑین۔ نہ، نہ، داݨے پئے نے سجی، بندے کھڑن تھے۔ بندے کھڑن تھے۔ مارکا چڑیا گھر ودے سے بہترین کونجاں ہن۔ کونجیں دی جیڑھی ٻولی ہوندی ہے نا، اچھا مارکا اساں چھوٹے ہوندے ہاسے، ایہو جیڑھے ویلے سارے گھریں کنے علی بھائی کونجاں ٹپے نا نا، اچھا۔ اساں آواز لیندے ہاسے کونجاں سخی سرور دا پھیرا پئی ونڄے۔ حالانکہ جیڑھے ویلے اساں آکھوں ہا کونجاں اپݨی منزل مقسوم چھوڑ کے نہیں ولا سخی سرور دا پھیرا ونڄ پیندی ہئی۔ اتی ڳیلہڑے ہجرے ہوندے نہیں علی۔ او صحیح پتہ ہی کیا؟ ہاں۔ اے سوراخیں جو اے ٹپ کے کتھاؤ تے اے خوراک کھاندے۔ اے ہے ٻاہر دا۔ جا۔ پتہ یار۔ میں ڳیلہڑ دی ڳالھ کردا پیا اوئے۔ او ڳیلہڑ۔ ہاں، اے ٻاہر دا۔ اے والا اے ݙیکھ پرندے ہیں۔ ماشاءاللہ، ݙاڈھے سوہݨے نا۔ زبردست۔ اچھا، او ݙیکھ، اوں کوں جو لیندے ہیں، پر او ایݙو آ ونڄ۔ ایݙو آ پیا میں۔ ہاں۔ اے ݙیکھ۔ او اے ݙیکھ، جوڑیاں ودن نے سارے۔ کتنا ڳالھڑ ودن۔ ہاں، اے ٻاہر دے نے۔ اے کوں ݙیکھ دا، اے کتنا خوبصورت ہے۔ پتر دا میں نا وݙا کوئی ݙاڈھا ہے، کوئی کچھے ہے۔ نہ، اے کوں ݙیکھ، اچھا، اے۔ اے کوئی ٻی کچھے ہے۔ ݙیکھ۔ اچھا دوستو، تہاکوں سمجھ آوے، کمنٹ ݙسائے، اے کیا ہے؟ یا پر ودے۔ ہاں۔ لیکن کونجیں دی قطار ہے سنگت، ماشاءاللہ۔ قطار ہے، یار، ٻہوں اچھا لڳے۔ اے میں نا پہلے ہن ایویں نا۔ ہاں، اے دا کچی۔ اچھا، مور ٻیٹھے، غفار ڄلدے پئے، مور ڄلدے پئے۔ مور او سارے برود ہیں۔ ڄل۔ ہک چٹا مور آئی۔ ہاں، چٹا مور ہے، پیا پُڳا ہے علی۔ نہ، استاد جی۔ ݙیکھ سہی، اے پچھوں والے والیں نے پتہ لڳدے مور ہے، اڳوں گنجی ککڑ ہو۔ توں ݙے رہی۔ اڄ کیا تھیا ودئی؟ یار، ݙیکھ جیندے حالات ہیں۔ یار بغلانی، ہݨ ساکوں کیا ݙکھیندا پئی؟ ہݨ تہاکوں جو ݙکھینا، ہک زندہ شیر۔ اچھا۔ ہے شیر۔ ہاں۔ لیکن جیں حالت دے وچ پئے نا، او گدڑ ہی کائنی۔ اپݨا ساہ مسیں بچائی پئے۔ نہ، وہی نہ ہوسی۔ بھک نے مکا لا تھے۔ نہ ہوئے۔ ݙیندے کشن توں جو لے سر ہی نہیں چا سکدا میں پہلے۔ استاد جی، گرمے ہیں۔ وے سیالے دا ہی دا ایہو مکا۔ اچھا، جو لے دے، جو توں ٹپا مار اندروں پچھے۔ توں وے یار، آئی کو پوچھ کے نہ پکڑ جھیل ودا، کو ہوش ہی کائنی۔ گلا نہ کر دو۔ نہ ماما، شیر پُڳا نہیں پیا۔ نہ وے ماما، اور ہیں؟ اچھا، ایویں نا جیویں ریخ تے آ گئے ہوں، گوری لڳیاں۔ ہاں۔ اے کیندا گھر ہے دا؟ اے گدڑیں دا گھر ہے۔ اچھا۔ ٻاہروں ہلکے ودے آنی نا کہ شہر مینوں اپݨا گوشت پٹ پٹ پہ کھاندے نے۔ اچھا، صحیح، اتھوں ٹپ نہیں سکدے؟ نہ، تلے کھݙا جھکا ہے نا، اتھوں دا مسئلہ کائنی۔ اچھا، چلو اتھے زوم جل کرو۔ انہیں کوں ٹرݨ دا ساہ کائنی، اے بارڈریاں ودا کراس کرن والا شریف آدمی۔ ویسے صحیح، بھر دے ہونا، نہ کھڑا نکل ونڄنا۔ بھر دے ہوندے نا۔ موٹا ہے، تھائے میں نا شاہ۔ ہیں؟ ݙیکھ سہی۔ ہاں۔ کی حال چال ہے بھائی؟ ٹھیک ہو، خیریت ہے؟ کتھوں آئے ہو؟ ہمسائے داری چنڳی ہے ترقی۔ اوئے گدڑا۔ میں تے گدڑ نہیں۔ اے توں کون ہے؟ او گدڑ، میں ہکو آہدا پیا، توں کون ہے؟ توں کون ہے؟ مگر صحیح سی ݙسی۔ پتہ کر۔ یار رس چا، کون ہے؟ اپݨا ناں چا ݙس یار توں، چلو گدڑ کوں بھا لا۔ میں تھاݨے درامے دا۔ تھاݨے دا ناں نہ گھن یار، کوئی وستی دا ناں نہیں۔ درامے دا یار۔ اتھاں کیویں لڳدا پیا ماحول، اتھاں چڑیا گھر آئے؟ یار ہݨ تے آئے۔ ہݨ آئے ہو؟ جی۔ اے ویڈیو تہاݙی بݨدی پئی ہے یوٹیوب چینل۔ آہدے پہلا جانور ݙٹھے تھے۔ ہاں، پہلا جانور ݙٹھے۔ خیر ہے بابا، پہلا جانور ہو، تج دا پرچی ݙتی ہے، اٹھائی ہے۔ یا ٹھیک ہی روزہ ہے۔ کیندا گھر ہے؟ گھر شیر دا ݙیکھوں، اللہ کرے وچ ہی شیر ہووے، علی دعا۔ نہ، نہ، ہوسی، ہوسی، ہوسی۔ چلو۔ ہاں، سݨا غفار بغلانی۔ کیا سݨاؤں، شیر اورے ݙیکھاں چوڑا تھیا پئے، نہ درہ کھلیندے، نہ کشے، نہ ٻاہروں اٹھدے، نہ کشے، نہ ٹائم ݙیندے۔ اساں آکھے کوئی ایندا کلپ بھریندے۔ جانور کوں کیا پتہ؟ آپ پھریا پئی علی ݙیکھیں۔ ہاں، ستا پئے، نندر ہے۔ شیر رات کوں نکلدن۔ شیر میں کیہا رات کوں نکلدن۔ شیر ہاں، رات کوں مکالا ہے، ݙینہہ کوں مکالا ہے۔ شیر، شیر ہے۔ اچھا، او جو ݙیکھو، او نویں آئٹم ہن اتھاں۔ ہرݨیاں ہن۔ اے اوندا تے چل، او جو یوٹیوب دا چینل کیا؟ غفار بغلانی۔ اے بولیواں۔ اچھا۔ ایہو بولو، ایہو، ایہو۔ چکی ویندے آ۔ ہاں یار، چلو جا تے اتھاں۔ جی ہوئے غفار بغلانی۔ ݙیکھ، ݙیکھ، شہریں دے منے ݙیکھ، ساݙے منے ݙیہدیں۔ بالکل، بالکل زبردست ہے۔ کیویں اچے ٹبے تے بݨائی پئن، ساہی کڈھو، کرسیاں سٹی پئن۔ چٹکا نہیں ہݨ، دھپ نہیں؟ دھپ ہے ہݨ، اچھا۔ بالکل۔ اچھا گودا، ہݨ شیر ہی ݙیکھ گھدے سے، ہݨ کیا ݙکھیندا پئیں؟ ہݨ ݙکھیندا پیا پہاڑ جیڑھا ݙیہدا پئیں۔ ہاں، ہاں۔ ݙیکھ دیرے دے وچ پہاڑ، کینجھے سوہݨے پتھر۔ ساݙے پاسے پہاڑ ہے نا، قدر کن وی، اتھاں ݙیکھ ٻوٹے رادھی پئن، انہیں چندھار پاݨی ہن، سارے مارکا پہاڑ دا آہدن، اساں یار پہاڑ، ہݨ اتھاں ٹکٹ بھر کے پہاڑ ہن ݙیہدن۔ استاد، ہک پہاڑ تے نہیں، کیکوں، کیڑھے کیڑھے پہاڑ کوں بݨاؤ، اتھاں تے ڈھیر ہن۔ سارے پہاڑ سوہݨے ہن۔ ہائے ہائے۔ ایویں نا؟ بالکل۔ ہݨ اے پہاڑ جو ݙیہدوں ہتھ تے بݨیا ہویا۔ ڄل ݙیکھوں۔ آؤ۔ چلو۔ اے۔ گودا میں سوچیندا پیا سارے پہاڑ کنے وٹے چائن، نہ حق ملکاݨا ݙتے نے، نہ کشے آت اتھاں لا رکھے نے۔ میں سنڄاتی کنا سارے پہاڑ دے وٹے۔ ݙیکھ گھن توں یار۔ اتھاؤ دے نا۔ سارے اتھاؤ دن، اتنا کرن سارے پہاڑ کنے وٹے چائن، کم از کم سارے کنے پرچی دے پیسے تے نہ گھنن۔ ہاں، ہݨ توں اتھاں ولا ݙیندا پیا ہے۔ ولا کیا ہوندا ہے کہ اتھاں پاݨی کائنی چھوڑی پئے، بندہ ماحول کوں انجوائے کرے ہا، پاݨی ہووے ہا، فوارے ہووے نا۔ ماہ رمضان ہے استاد۔ وے پاݨی پیوݨ دا ناں یار، پاݨی ایݙو جیڑھا اتھاں کھڑدے۔ نہ، نہ، ولا آوے۔ اے ݙیکھے، شوجاں سکیاں لا تے نیرے ݙیکھے۔ پاݨی انہیں کوں کائنی ݙیندے پئے ݙیکھے۔ انہیں دی سنی کاٹھی جو ہے سکی۔ مادی ہے۔ انڈے ݙیندے، ٻچے ݙیندے۔ خیال کر، مالا جھٹ نہیں پیا۔ اے ہے دوستو شتر مرغ، تقریباً 35 کلو دا انڈا ہوندے۔ 2.5 کلو دا۔ 2.5 کلو دا ایندا انڈا ہوندے، یعنی کہ پوری وستی کھاوے۔ ہاں، ہاں۔ ہک انڈا ہووے، لیکن اے بھڑدے وی ہن علی۔ ہاں، بھڑدے زور دے نے۔ بھڑدے ہن، دڑے مرن۔ ٻہوں بھڑک ہے۔ بھڑدے واقعی نا۔ ہاں، بھڑدے۔ پورا تہاکوں ویو ݙکھیندے پئے سے چڑیا گھر دا، انشاءاللہ زبردست ویڈیو ہے۔ تے اڄݨ کجھ باقی چیزاں راہندیاں پئن، سارا ماحول تہاݙے نال شیئر کریندوں، انشاءاللہ تہاکوں پسند آوسی۔ ہاں غفار بھائی، کیا ݙیہدا پئیں؟ علی پیار ݙیکھ، گرمی کنے پھڑکدیاں جو پئن، ولا ای چونج نال چونج ملائی پئن۔ بھڑدے نہیں۔ ہاں، انہیں دیاں چونجاں ہی وݙیاں ہن، موبائل پورا انہیں دے وات تے ویندی۔ اچھا، ایکوں کیڑھی ہے؟ پتہ نہیں۔ گودا ݙیکھ، گرمی کنے شوجاں ترٹھیاں پئن، ٻریاں پئن، ہیں؟ نہ، او صحیح پاݨی ݙیکھ کیڑھا پاݨی ہے۔ پاݨی ہے یار، پاݨی گرم تھی ویندے انہیں دے واسطے، تازہ پاݨی تے کائنی۔ نہ، نہ، تازہ چھوڑی پئن۔ کتھاں ہو رہے گا، پیلا گوٹ تھیا پئے۔ میکوں نہیں لڳدی، موٹا نیلا جوڑا شاکر بھائی۔ تیکوں کیا لڳدے؟ ساکوں پتہ کیا لڳدے؟ ݙیکھ ملیر، پیار محبت اے ہی۔ ایں چیز کوں آہدن۔ چونج نال چونج ملائی پئن۔ چونج ملائی پئن۔ اے کیڑھی شے ہے استاد جی؟ اے استاد جی ݙاند ہے۔ توں ولا ݙیکھ، غور نال ݙیکھ۔ سمجھ آندی ہے؟ نکر بھڑسیا۔ ادا بھڑدے نہیں وے۔ ایندا چونج تے ݙیکھ جیویں کرین دا او ہووے۔ ہیں؟ کھاندا کتنا ہوسی غفار؟ کھاوݨ کوں چھوڑ، کھندا تے جیڑھا اے، تیکوں پتہ ہے پورا ایہو پچھے داݨے تے آ ونڄے تے پورا پچھے پتھ کھندا ݙیہاڑ دا۔ کیویں ملے؟ جے ایویں ودا رہے پارکیں چ ہووے تے پچھے ایویں سمجھ خرچہ ایندا ہے کائنا۔ انہیں کوں ݙیوݨی کسے کائنی۔ کیا حال ہے؟ کیا ٹھیک ہو؟ خیر ہے؟ ڄاݨدی ہے کیڑھا پرزہ ہے؟ ڄاݨدی ہے سمجھ کوئی؟ پرزہ ہے، جو۔ لوگ تے کیوں پریشانی دا؟ یار میں ایں پریشان ہاں نا، ہاں۔ کوئی لوکیشن the board لڳا کھڑا ہووے نا، تیر دا نشان ایں ہوندے، کہیں دا ایں ہوندے، ایندا اتے وے، ہݨ میں پریشان ہاں بھئی میکوں واش روم نہیں پیا لبھدے، اتے کتھاں ہوسی؟ مطلب کہ کائے نہیں؟ مطلب کائے نہیں واش روم، ایندا نشان اتے وے، میں سوچ ہے بٹ۔ لڳ ڳئے۔ اچھا۔ ہاں۔ چڑھسیں تو تے؟ میں چڑھ ویساں۔ چلو جل۔ کیا پلیسیں شام دا افطاری the time? بوتل پلیساں میں۔ ہل بوتلاں تے ترے ہن۔ ول توں ݙسا، کیا پیسیں؟ میکوں توں لسی پلاویں روزے the time. چلو ٹھیک ہے۔ ہاں، میں چڑھدا۔ نہ، میں ول بوتل گھنساں۔ توں بوتل خون دی گھنیں بابا۔ چلو ٹھیک، چڑھ۔ یا اللہ تیری خیر۔ کم تھی۔ پہلے تے ݙسدا پیا آسان ہے، سلپ کریندے۔ ہݨ چڑھݨے تے۔ قابو تھی، قابو تھی۔ نہ، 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 خدا۔ اے بیٹ لائی تے چڑھݨے ہݨ۔ بابا، میں ہݨ پیا ہی تھک کے۔ میری میں ڄنگھ ٻانہہ نہ تڑوا، خدا دا واسطہ ہی۔ ݙیکھ ہݨ یار ڈبل چلواݨا لڳسی۔ میں تے ٹرپل لا لے، میں چڑھ نہیں سڳدا۔ اچھا، ہک ٹرائی ٻئی۔ چلو یار، متاں اللہ مالک ہے۔ جتی لہاواں؟ ہاں، جتی لہا، توں جے کجھ کر، او توں کر سڳدیں۔ لیکن ونڄݨا تے اتے۔ اوں جا تے ونڄ کے ہتھ لیسیں۔ میری ڄنگھ ٻانہہ تروڑویندا ہی میں۔ جتی دا خیال کریں۔ ہاں، خیال ہے، خیال ہے۔ بالکل جیت ڳئی، واہ۔ بالکل جیت ڳئی۔ ہݨ منی پیا، لسی تھی ڳئی۔ اے کیا ہے؟ ایویں آ پیا۔ مزے دی ڳالھ نہیں ملا سڳدا۔ آ پیا ایویں۔ او یار، متاں ترٹے۔ نہ، نہیں ترٹدا۔ اے دیکھو، فل بریک۔ کمال ہے، ہیں؟ کمال ہے۔ ݙیکھو سنگت، متاں سمجھو کہ سلو مو لڳا کھڑے، کائے نہیں سلو مو۔ ہاں، آواز نہیں سلو مو ہے۔ ایک ہے، ادھے کھڑے تھے، ہاں۔ اڄ جی میں۔ لایا، لایا ہݨ۔ عمران خان کے آگے جھوٹو نا۔ ہاں۔ اے لڳے جو پن آخر ٹکٹ بھر کے اندر سے اساں اتنا جھوٹ تھوں۔ آ بابا سُݨ، اور کیا؟ آ بابا جھوٹ۔ آ تسی یار۔ کیا ہے دادا، ارے کیوں؟ بورڈ لڳیا پئے، ݙیکھو اتنی۔ بچوں کو تقریر گاہ، بچیں دی تقریر گاہ ہے، ݙیکھ، میں غلط پڑھدا پیا توں۔ کتا؟ بچوں کی تفریح گاہ۔ اچھا، تفریح، اساں ہی بچے ہی، زیادہ بچے ہی سے کھانا۔ تیری کتنا عمر ہے؟ میری 16 سال۔ 16 سال دا ٻال کھیر پیندے یار، جھوٹے نہ تاں ٻیا کیا کرے؟ تیرے لا ترٹ سر۔ وݙے وݙے جھوٹے۔ ہٹ۔ ٹھیک ہے۔ بھائی یار، میری چوتھی عمر ہے۔ نہیں، نہیں۔ بچوں کے لیے۔ بس، اچھا ہے، بچہ بیٹھا ہے۔ میرے کنے گزارا بچہ ہے۔ غفار دی عمر اڄ کائے نہیں۔ ساݙی شوقی عمر ہے، ملیری میں لوگ بدنام کیتی وجہ سے۔ ہاں۔ اڄ 5 سال ہے۔ نہ، نہ۔ بس کل نہ ہی ترٹدا نہ ہونا کودا۔ ملیری اندر ہی ہکو سوال ہے، تو کیا چینج؟ ٹیسٹ چیک کر دئی۔ کاوڑیا ٻیٹھے تیرے اتے۔ ہے ٻالیں واسطے غفار۔ بھائی یار، ٻال۔ ہاں، ملیر۔ اے ملیر۔ ٻہو اپݨی سیٹ تے۔ ملیر، توں ٹینشن کیوں گھندیں؟ تیکوں چڑیا گھر بݨوا ݙیواں۔ ہاں۔ تتر، مرغ، تتر سارے اتھے بݨوا ݙیساں۔ ہاں جی، کتھے ڈاٹ تے، ڈاٹ تے؟ ڈاٹ تے۔ ہاں، ڈاٹ تے بݨدے پئے۔ ہݨ علی کریندے بس ودے سے۔ ڄلوں۔ ڄلوں، ہاں۔ ہاں، ڄلوں۔ کوئی ہک کونج دٻی ڄلوں، ہاں۔ ڄلو تے ڄل پھردے ہیں۔ دٻی ڄلوں ہے۔ ڄل۔ کونج تے میرا دل آیا، اڳڑی ڳالھ نہیں سدھی۔ اپݨے گھنسوں۔ نہ، ہک کونج دٻے نے۔ ڄل پچھے، ڄل۔ ہاں۔ انڈیا کتھاں ہے؟ اے لکھیا ڳیا، انڈیا ہے، لکھیا ڳیا۔ ہے؟ ہاں۔ موسم سرما، شمالی، جنوبی، جسم دی لمبائی۔ کتنی؟ جسم دی لمبائی۔ یہ سائز، سینہ پر تل، رنگ میں ہوتی۔ استاد جی، اگر ݙو ݙینہہ ماراں، توں میکوں سکول آوݨ ݙیندا۔ اچھا۔ میں تیرے نال انگلش ٻولاں ہا، لیکن اے میرے ہفتہ سکول ڳیا، کتنا بورڈ پڑھدا پیا۔ اچھا سگا، تساں آپ ݙسو، غفار بھائی جیڑھے پڑھے ہن، تہاݙی سمجھ آئی ہے؟ محکمہ حیوانات۔ ہاں۔ جانور حیوانات ہن، سئیں ٻیا کیا ہوندے؟ بالکل۔ اندروں جانور نہیں۔ ہک کونج گھن ݙے تے گھماندا پیاں، بھاویں جتنے دی تھیوے، میکوں کونج تے دل آیا کھڑے میرا۔ کونج گھندے، گھندے جو۔ بھاویں جیویں کریں۔ اللہ حافظ۔ چڑیا گھر دے جتنا پرندے، جتنا جانور، جتنا ساکوں انسان ملین، سارے اوکے ملین۔ تے اے ویڈیو تہاکوں پسند آوے، ساݙے یوٹیوب چینل غفار بگناݨی کوں سبسکرائب کریسو، نال کمنٹ کریسو۔ جیڑھے دوست فیس بک تے ݙیہدے پن، انہیں کنے گزارش ہے کہ تساں یوٹیوب دے اُتے تشریف گھن آسو اور سوہݨے سوہݨے تے ستھرے ستھرے کمنٹ کریسو۔ انشاءاللہ ڈی جی خان دے جیڑھے ٻئے وی ایویں خوبصورت پارکاں ہن، مقام ہن، تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ وسدے رہو۔